الله نور السماوات والأرض مثل نوره كمشكاة فيها مصباح المصباح في زجاجة الزجاجة كأنها كوكب دري الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا وسيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله أعوذ بالله من الشيطان الرجيم يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما أما بعد ألا فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم اغفر لنا وللمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات اللهم ألف بين قلوبهم وأصلح ذات بينهم وانصرهم على عدوك وعدوهم اللهم لعن الكفرة الذين يصدون عن سبيلك ويكذبون رسلك ويقاتلون أولياءك اللهم دلزل أقدامهم وانزل بهم بأسك الذي لا ترده عن القوم المجرمين اللهم إنا نجعلك في نحورهم
ونعوذ بك من شرورهم. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. تمام. تعريفات تحميدات شوبان الله تعالى بيسن بشمار درود السلام برذات أقدس محمد رسول الله صلى الله عليه وسلم يم الله تعالى مبوس كري خاتم المرسلين بنوي اور يمن كن الله تعالى نازل قرآن مجيد يس قرآن مجيد اسي بيان كران چو كي تمام پیغمبرن هنز دعوت يس چه امي دعوتوك نچور کیا اوس یہ دعوت کوکن جس پیغمبرو اللہ تعالیٰ فرماوان وَلَقَدْ أَرْسَلْنَا نُوحًا إِلَىٰ قَوْمِهِ اور یقیناً حسسوس اسی نوح علیہ السلام پنس قومس کن یہ کہت من خطر ان یعبد اللہ کہ تُوہ کریو سا اللہ تعالیٰ سنز عبادت ما لکم من الہ غیر اللہ تعالیٰ اس ورائے چھن تُوہ کہن تی الہا اللہ تعالیٰ اس ورائے چھن تُوہ کہن تی معبود حضرت صالح علیہ السلام تی قر یہی دعوت یا قوم عبد اللہ کہ اے میانی قوما میں کن آئی وحی کرنا کہ تو ہی کریو اللہ تعالیٰ سنز عبادت ما لکم من الہ غیر تو شن اللہ تعالیٰ سورائی کہن جی معبود محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم آتی چی یوہی پیغام یم تی پیغمبر آئی یہن سارنی ہن پیغام چھو ما لکم من الہ تشن کہن جی اللہ تشن کہن جی معبود یم سنس تو عبادت کریو اللہ تعالیٰ حسور ہے اللہ تعالیٰ اس ورائے چھن تے کہیں معبود یم کفار چھ عیسائی چھ یہود چھ مشرکین چھ تم ساری چھ اللہ تعالیٰ اس مانان مگر اللہ تعالیٰ سن حیثیت چھ تمن نش یت پر باقی معبود تمو بنائی مچ تمو چھ اللہ تعالیٰ اموی معبودو منز اخ معبودو یعنی باقی معبودن سید رلائیت اللہ تعالیٰ اخ معبود مانون باقی معبودن سید ات پر چھ اللہ تعالیٰ ہس یہود مانان ات پر چھ اللہ تعالیٰ ہس نصارہ مانان ات پر چھ اللہ تعالیٰ ہس مشرکین مکہ مانان ات پر چھ اللہ تعالیٰ ہس باقی مشرک مانان یہ آج تہ موجود چھ ات پر اللہ تعالیٰ مانون گو نہ اللہ تعالیٰ مانون کہاں کر سوال ہے اس چھ نہ اللہ تعالیٰ مانون یس یہ وانی اس چھنا اللہ تعالیٰ مانا یہ گو مشرک مشرک آسنے کی نشانی گئی یہ اس چھنا اللہ تعالیٰ مانا مومن آسنے گئی اس اللہ تعالیٰ یوت معبود مانا مشرک آسنے کی نشانی گئی اس تچھ اللہ تعالیٰ مانا
اس تشن اللہ تعالیٰ معبود مانان اس ونو یور کیے تو شو اللہ تعالیٰ معبود مانان مگر باقی معبودن ہیو اخ معبود مومن چھو اللہ تعالیٰ حسی یوت معبود مانان اللہ تعالیٰ حس ورا یم جی معبود چھے تم ساری چھے معبودانی باطلا تمن سارنی ہنشن کا حیثیتی اس نے معبود یہ گون مسلمان کے اس ون اس اللہ تعالیٰ مانا امی مطلب گو ام اللہ تعالیٰ ورا باقی تم مانم ام ملائکہ تہ معبود مانم ام انبیاء تہ معبود مانم ام اولیاء تہ معبود مانم ام صالحین تہ معبود مانم موحد آسن مسلمان آسن نشانی گئی یہ ما لکم من الہ تشن کہان الہ اشن کہان الہ سوائے ذات پاک حضرت اور یم تمس ورائے معبود یت کس مقامس پہ تھی کھڑا کرمت تم ساری بات تم سار نشن کہان حیثیت یہ معبود کس چیز معبود آسن کائٹ ایریا کیا معبود آسن معیار کیا تم چیز تشریح کران تم چیز تفسیر کران تم چیز توضیح کران یمیک گڈنیک تعارف اللہ تعالیٰ کران آیت الکرسی اندر یا سورہ بقرہ اندر سے موجود سورہ بقرہ اخ آیت کریمہ چھے حالانکہ یہ ساری دعوت دس محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم مکس اندر کہ تہ شن کہن معبود مگر سورہ بقرہ گو نازل مدینہ مدینس مز تہ ووت توحید بلکہ توحید یس چوٹی اس الہیت یس چوٹی اس معبود آسن اس کرائٹیریا اس یہ گو نازل مدینہ سہ آیا اس نش سورہ بقرہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمو لا تجعلوا بيوتكم مقابر تہ مہ بنائیو پنن گھر مقبر تہ مہ بنائیو پنن گھر قبرستان فإن الشیطان ینفر بے شک شیطان چلان من البیت تم گھر من یت گھرس اندر سورہ بقرہ پر گویا کہ یت گھرس اندر سورہ بقرہ پرن چھن یوان یت گھرس اندر آیت الکرسی چھن گسان تحت گرس اندر چی جنات روز یت گرس اندر یہ پارن ہی یس انسان یہ آئے کریمہ چھن پران احتمال شو امس انسان سوچ جنات کیا امی سورہ سوچ سلان جنات پنو گرو مز جنات انسانو نش گو گر ہکہ زحیثیت یا آسی گر نت آسی قبرستان بلڈنگ تم گرچ حیثیت کی بلکہ فرمو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ قبرستان حیثیت کی اندر چھن سورہ بقرہ اور امی سورہ مبارک اخ آیہ کریمہ آیت الکرسی یت اس پتمین واریان جمعن اندر وہ تشریح کران کیا ات اندر پیغام کیا چیز معبود آسن کرائٹیریا کیا سن ساری خود بڑ کامیابی دنیا اندر انسان سن امس گسی معرفت اللہ اللہ تعالیٰ سن معرفت اللہ تعالیٰ سن پہچان
bir rububiyyah. Allah Teala sınca rububiyyah. Allah Teala sınca pehcan. Allah Teala sınca rububiyyah. Allah Teala sınca pehcan çan. Sainas sınca sanki. Allah Teala sınca pehcan çan. Falsof sınca sanki. Allah Teala sınca pehcan çan. Adb sınca sanki. Literature sınca sanki. Allah Teala sınca pehcan çan. Kashf sınca. Allah Teala sınca pehcan çan. Sufiyat sınca. Allah Teala sınca pehcan çan. Allah Teala sınca rububiyyat sınca. Yemiş davet divan çı Kur'an yemiş. اور یہ بھی کوئی نیچی آیت ہے الحمدللہ رب العالمین تو ساری خود بول کامیابی چھے انسان اس اللہ تعالیٰ سنس پہچان معرفت اللہ علامہ جرجانی علیہ رحمہ فرماوان کہ توحید اس تعریف چھے صبح معرفت اللہ بالربوبیہ اللہ تعالیٰ سنس معرفت اللہ تعالیٰ سنس ربوبیہ والاقرار بالوحدانیہ اللہ تعالیٰ سن اقرار اللہ تعالیٰ سن وحدانیت اقرار اللہ تعالیٰ سن توحید اقرار ونفی الانداد منہ جملت اگر کا ربوبیت زانان وحدانیت اقرار کران مگر یہ معبودان باطلہ کھڑا گمت یوں انکار کران چنکیں اگر یہ ات حالت اس مضمون ناممکن چھو یہ کیا ایم چون زندگی میں ذہن کی ونمت یم کی دنیا ہن معبود کھڑا کر یم ساری چھ معبود آنی بات اگر ایمس توحید مکمل چھ میں کیا آسے اس کیا چھ کرا بچ اس پران نماز بچ توحید مانا اے یم کیا کران تیری استانن میں یم کیا کران تیری زندن بروہ کرنی یم کیا کران کنین بروہ کرنی اب میں کیا آسے تشینا آت سکیں نماز تی پر روز تی تھو حج تی کر ناممکن چھ اللہ تعالیٰ ترائی نہیں کیج ایم چون انکار ذہن کر فمن یکفر بالطاغوت ویومن باللہ فقد استمسک بالعروۃ الوثقی لا انفصام لہا اسلام چھ دون چیزن ہن ناو اقرار اور انکار اسلام چھ اقرار کوئی یوت ناو کیں اسلام چھو باطلن ہن انکار کرو حضرت معاذ ابن جبل رضی اللہ تعالی عنہ چھ کران بیان روایت کران میں ایسا کر سوال محمد رسول اللہ یا معاذ اے معاذ التدریم حق اللہ علی العباد وحق العباد على الله شكا زانان ما حق الله على تعالى سن حق على العباد بندن به وما حق العباد اور بندن يون حق على الله على تعالى سبه قلت الله ورسوله عالم يقول بيان يا رسول الله صلى الله عليه وسلم اللہ تعالیٰ چھو زانان محمد رسول اللہ تم چھو بہتر زانان پیغمبر چھو ہمیشہ بہتر زانان پیغمبر چھو آسان علم اقصو ذریعہ ہوئے سے جس تو دنیا حسمت کون سے آسان بے چھو پیغمبر سے خاصیت پیغمبر چھو پیغمبر سے تر زبان ماز وحی یوان یہ زبان پر پیغمبر سے مہارت آسان اگر نہ امی زبانی ہند مہارت آج تیرے وسن تحت زبانی ہند وحی چاہے سو تمس پنی زبان آج نکی مگر تن زبانی ہند ماہر گش پیغمبر آج خلافن خلاف کورا احمد قادیانی لعنت اللہ علیہ تیم ہون سکور ایسٹ انڈیا کمپنی ہائر ایسٹ انڈیا کمپنی اس انگریزن سو کمپنی یم ہندوستان لوٹ یمو کر ہائر احمد قادیانی تم تس کوٹس سے وحی وسا انگریز حالانکہ انگریز زبان ہند مہر اس احمد قادیانی گو اتی درو یہ
اگر تمس انگلشس مز ونہو اخ پیراگراف لیکھن تات مز آس گرامیٹیکل ایررز اور سوز دعوا کران تس کوت ات زبان مز واہ وسان ایسٹ انڈیا کمپنی خوش کر اگر نو کان پیغمبر ام زبان یون مہر آس تمس بس تہ واہ کی وہی آسان وضاحت کریں یل امس پانس یہ زبان سمجھ اس یہ احمد قادیانی افزور آن نشانی سہ پان انگریز زانا کہین سہ ون تس کوٹس سے وہی انگریز قال رسول اللہ فرمو رسول اللہ حق اللہ بندن پہ کیا اللہ تعالیٰ سن حق یعبدو تم کر عبادت اللہ تعالیٰ ولا یشرک بھی شیء تم کر شرک کی وحق العباد علی اللہ بندن ہند حق اللہ تعالیٰ پہ اللہ یعذب اللہ تعالیٰ کر عذاب تمس کی گویا کہ اللہ تعالیٰ معبود ون کافی کی باقی معبود ہز نفی کریں لازمی خود توے لا الہ کوئی معبود نہیں کوئی الہ نہیں کوئی عبادت کے لائق نہیں الا اللہ سوائے اللہ تعالیٰ اور یہ معبود ہونے کی علامت کیا ہے یہ معبود آسن کرائیٹیریا کیا الحی القیوم اللہ تعالیٰ شو زندہ اللہ تعالیٰ شو کائنات دنیا مز زندہ تہ زندگی ہند نقص کور خطبس مز بیان یت مز لفظ لا تاخذه سنة ولا نوم اللہ تعالیٰ شن نندر کھسان کی نندر شن غلب کران کی من کی دنیا مز زندگی میلے انسانس میلے امس محمولی نندر کران غلب امس پنہ زندگی ہوش کی جائے کہ امس روز موت پتہ لا تاخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الارض زمین انت آسمان درمیان یہ تم ساری کچھ بلا شرکت غیر مالک اللہ مالک آس ساری ملکیت اللہ تعالیٰ اور آگو مالک آس کن چیز مالک آس پات تمس پہ بیک سند اثر رسوخ چلو تم سن ملکیت ناقص سہ ہند مان اللہ تعالیٰ ہم کر نفی ما الذی یشفع عند کس کر تمس نش سفید الا باذنی تم سند اجازت ورائے کس کر من ذا الذی یشفع عنده الا باذنه قائد شیطانن بوڑ اخ کرمت تیار اخ بوڑ اخ مغالط شیطانی مغالط چھی یلی آدم علیہ الصلات والسلام جنتس مز آو تراون کلس نزدیک گئی زن سے ولا تقرب هذه الشجرة تو گئی زو کلس نزدیک فتکونا من الظالمین تو بنو ظالم ام نش آم منع کر شیطانن ترو وسوس شیطان آو خیر خواہ بن دوپنس ات کلس اندر چکھر امے سر گسک ثم مزید اللہ تعالی ہس کریم
Cemili abdi zindagi emesi. Yemi çiğizin işi mana av karnı. Tıt muz başa adam ala İslam'ız kır. Or tıt kulis bir bu. Kul nehbitu minha cemi'a. Yeli ah nazdi bu. Aşkur hukum doy söyli bu. Yeli ah nazdi Dünyas muz yüzki insan şu. Su şu Allah Teala has qarib yasan gasun. Su şu Allah Teala has qarib yasan. Çahe yi müşrik şu. Çahe muvahid şu. Çahe kafir şu. Yima müşrika. Kuffara şu Allah Teala mabudani batil hansay. Ar alayit ak mabud khara kormut. Magar tamanna şu saat di pay. İç sahibi elimiz andar. Ahri fırsatı ki Allah Teala si. İç kufar antipay ahri fırsatı ki Allah Teala si. Tim ki yasan, yemo mabudani bayit lahav zeri, emsi pırız kadayı. Genci hesab, bebi şu aysin çıkıyor. Genci hesab, bebi Allah Teala han farmo, ve la takraba hadihi şecerata. Jantas andar dunyas andar farmoon wala tushriku bihi shay'a shirk kar jaun to shirk kar jaun khud baasha adam alayhi salatu wa salam ye waat nayna allah taala hasi kare itai pocho har ek insaan az baasa shirk soj mel be shafaat shirk soj gashne sufur go shaytanam pro yut mugalt yemeni shuru kalnu Yemeğin işi rukayı Allah Teala Suy bana onun şefaatı sıfır çünkü Dokun ırk mı uçuyor sıfır Tıy kaçın mabudani bayitlahan kerim Tıy kaçın Allah Teala sıfır Hala ki emin iş ayı rukavun Hala ki emin iş ayı rukavun Şirk koruyuta muzayin şeytanın Dokun yemşi evliya Yemşi salihin Yemşi peygamber İmçe firişte, yuhumçe Allah Teala manan, toy kuşu iman karib, toy kuşu pahane Allah Teala. Allah Teala hala eş eminişi rukay mıydı? Toy yücev derekti meniş. Ve izâ sa'laka ibadî enni fe inni karib. Yeni toy miyon bandı pırsanı ya Resulallah sallallahu Ne mutalak fa inni qareeb bu şu saidi bandan qareeb chahe su gunagar chahe sawabgar ujibu da'wat da'i idadan bu şu tem sun dua kabul karan yesu mangan shaytano dopun se hakak ne khuda yas dij kasir insanas su gaz gar human qareeb go tem kur at ayas inkar ki allah taala chu sari khud qareeb Allah Teala şu. Bir müşrik asan öt parişeniyim olsun. Ve izâ sa'alaka ibadî enî fe inni qarîbun ucîbu da'vete dâ'i zadân. Sâri khud qarîb insan asan. Müşrik şu basan sâri khud dûr şu kemen Allah Teala. Sâri khud qarîb şu kemen şirk. Muahide şu basan. Sâri khud qarîb şu kemen Allah Teala. Or sâri khud ziyade payız bir şirk nişan. Yemin şu bazan şirk çiğim karan, izin şirk karan şirk zanit ki. Adem aleyhisselam diyor, gönlük polisler yiz zanit bakar Kuday için nafırmayın. Bakar Allah Teala için nafırmayın. Suba khar khayin cazbı sayıtad. Hey porşu müşrik gasan Allah Teala khoş karnı khıtırı şirk askeri. Magar emis oyçu Allah Teala için mezid dura. وَمَنْ يُشْرِكْ بِاللّٰهِ فَكَعَنَّمَا حَرَّ مِنَ السَّمَانِ Yusşırık karan şu, işin zemin per zan giren, or emiş şu, ak ak canavar, ak ak tan nivan. İthey por şu asan kınış nimut, ek astanın ak tan, bik astanın biyak tan, bik butan biyak tan, işu asan pareşan dünya.
فكأنما خر من السماء. یادی کو توای بیان من ذا الذی یشفع عنده، یادی کو توای بیان توای بیان سفارش عنده الا تعالی سوری الا باذنه تمسن یاز دوارے کون ہیک نہ سفارش کرے پانے کر کون تھا بولا جی کی میون تمس وانی اللہ تعالی سکوس کو تمس وانی اللہ لا يتكلمون الا من اذن له الرحمن وقال صوابا تمس ہیک نہ محمد عربی سوت کلام تمس ہیک نہ کہیں طاقت اس کلام کا اج کس رود پت آدم علیہ السلام آئے دبان میں تو آئے تو یل بجی حقی نہ کلام کرے نوح علیہ السلام میں تو آئے یل بجی کر نہ کلام آئے یا ربی سلیم پروردگارا میں بچاؤ پیر عبدالقادر جیلانی اس کس طاق تھا چھو سو کری کنو اس طاق پت نہیں جانا عیسیٰ بن مریم یا عیسیٰ انت قلت للناس اتخذونی وَأُمِّيَ إِلَٰهَيْنِ مِن دُونِ اللَّهِ عیسیٰ چوندہ لوکن میں بنے جو بیا خدا ہے عیسیٰ علیہ السلام چون اون موتی عیسیٰ علیہ السلام اون موتی مگر سوال گسے سا خدا بناونا کیم چیزن کو سو بنو مت خدا عیسیٰ علیہ السلام گھس اللہ تعالیٰ سنس عدالت مز پیش گھسن گو سو پیش یم شرک کر گھسن گو سو پیش یمی خدا بنو گھسان چ پیش سورہ مائدہ کھولو تو گھسان چ پیش عیسیٰ علیہ السلام انت قلت للناس چھ چھ لوکن ون موتی ہے می بنائے جو بی میان موج میان اللہ تعالیٰ ہس ورائے ز معبود کیاز عیسیٰ چھ ونان معبود چھ ترے ترینیٹی ونان اتھ تسلیس ونان اتھ آ گو عیسیٰ مریم تو اللہ یہ ہندین مز یہ تصور یہ ہندین مز یہ تصور پتہ ون برہما شیو چھ وغیرہ چھ مشرکن مز یہ یہودین مز تہ تم چھ ونان عزیر چھ اللہ تعالیٰ سند نیچو عیسیٰ چھ ونان عیسیٰ چھ اللہ تعالیٰ سند نیچو پیش گوس گژھن سہ اس امس مانان چھ خدا سند نیچو پیش چھ گژھان عیسیٰ علیہ السلام عیسیٰ علیہ السلام ژمہ امہ سات امہ کریک سہ صاف چھ پانہ پیغمبر چھ یا بنی اسرائیل انی رسول اللہ علیکم اے بنی اسرائیل بچوس تہ کن پیغمبر خدا سند رسول آمت سوزن خدا سند رسول پیش کچہری مز قیامت من انت قلت للناس آپ نے لوگوں کو کہا تھا کہ مجھے خدا بناؤ آپ نے کہا تھا لوگوں بت میون موج بن جن اللہ شرکس مز چھ سی یوت پھسان کی اس شرک کر ات پھسان سہ تہ یمس سندس ناوس پہ شرک کر توے اس رسول خدا صلی اللہ اللهم لا تجعل قبری وسنا یوبت پروردگارا میانی قبر بنائے زن مل لگنی جائے کی عبادت گاہ بنائے زن میانی قبر یہ محمد عربی صلی اللہ علیہ وسلم چاہے رب سندی کچہری مز کھڑا سہ کم بنو اتھ پہ پکڑ کور ایم سی پکڑ یم سندس ناوس پہ شرک کو یہ عیسیٰ علیہ السلام خدا سند رسول کہ بزرگا چھن تم سز عظمت بزرگا لائق یا ایٹ پار چھن کہیں تس برابر صحابہ موز چھن کہیں تس برابر علماء موز چھن کہیں تس برابر اولیاء موز چھن کہیں تس برابر
أمس شخ الله تعالى سنجد كشيري منز جواب دي كم ونيت تتشو خدا كس نے بنايا تويش رسول خدا ساسا لعن الله اليهود والنصارى پروردگارا لعنت کر یہود نصارى یمو پنن پیغمبرن ہنز قبر سجدگاہ بنائے کیازی امن پیغمبرن تی پرسن کیا مسئلہ اوس تو یہ شو تہ پر اشرکی وکا وكذلك جعلناكم أمة وسطا لتكونوا شهداء على الناس ويكون رسول عليكم شهيدا أمس شو مسلمان وطن قرآن مجيد سجن جواب إن هاز أوسن پروردگارا أوسن أم أوسن ونمتي وچس خدای اسور اخمابو تو اي كت پوش چو پتا ايشن اي نمتي ايشو مسلمان ايت جون جواب نبی سن امتین جواب دن ایسا اسنا قرآن منان ایسا اسنا قرآن عیسیٰ ابن مریم چھو اسنا عیسیٰ ابن اللہ چھنی کے ایسا اون عیسیٰ عیسیٰ ابن مریم سون بین الاقوامی خطیب فرسٹ انٹرنیشنل خطیب یوسوس حضرت جعفر بن ابی طالب رضی اللہ تعالیٰ عنہ یم نجاشی بادشاہ نش سورہ مریم کی آیت پڑھ یمن مز کلیئر اس کہ عیسیٰ چھن خدا سن نچو کیا یہ مریم سن خدا سن نچو اور تم بادشاہ ون یوتا ایمون ایم نش چھن اخ کاس کرٹ کے پریمان عیسیٰ کتنی چیز صحیح تصور چھ عیسیٰ سن مسلمان صحیح تصور ام پتہ کور کرائیٹیریا بیان یا تھی شریک بنائے مت ملکیت سوچ کتھا کی نتم اللہ تعالی مددگار یم کر سفارش سوچ کت نتہ اللہ تعالی یہند مقام تسلیم کورمت ان کا کوئی مقام ہے اور مجھے ان کی بات ماننی پڑی یہ ولا ینفع ذل جد من تمہیں مقام فائدہ دیوان کی تت یم سنز عبادت قبول یم سنز اخلاص قبول یم سنز امید قبول سم ترشونی گو رد ام پتہ برہ کن اللہ تعالی رد وچو ات تصورس کور ساری کھت زیادہ ایتل کرسی یعلم ما بین ایدیہم وما خلفہم زی چیز ہیکن ایسیت یا ہیک ایسیت جہالت نت گشت مشت بادشاہ آشی حاکم آشی امس آئی جہالت ہے ایم کیا کور دنیا اس من یور گھس نفرا کھڑا پروردگارا یہ نیت یہ سا نیت آ یہ نیت یہ ترا ضروری یل گو ات اللہ تعالیٰ سے جہالت موضوب اللہ توائے بزرگ گسان کھڑا توائے پیغمبر گسان کھڑا اس ام سی جہالت تلافی کران یہ تھی ہاں تصور ثت بطل شفاعت نت گو نشان مشتی گوس مشتی گو مشتی گومت یہ سوز پائے یہ نیت مگر زین مزے راس ہے نہ پروردگارا پائے یہ بند نیت اچھا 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 یہ سی بند آ ترا اکس انسان سنس تصورس منہ یہ حقیقت کہ یا تو لا علمی نت نسیان لا علمی تو نسیان تلافی کرنے خاطر شخص گسان بادشاہ برہ کنہ کھڑا پہ پاوان یاد
یم یوت کورمت نتان بادشاہ ذہن مزہ درامت توہ نا وی مشرق ہے ہیر گھ آن تہ فائل پکن ججس نش تک نا وکیل لگان ججس چھ پی آسان ججس برو کن آسان ام سند جرم لیگل سٹیٹس ون ات کیا لیگل سٹیٹس پہ آسان ڈفینڈ کر پہ آسان جج قائل کر وجہ کیا آسان ججس تمس برو کن یہ بحث آسان یہ گیا سفارش دے ججس نش فائل پکن یہ پکن فائل کتیا دنیا کس انسان سندس بادشاہ پہ چھ قیاس گسان رب سن بادشاہ کر دنیائی بادشاہ پہ قیاس اللہ تعالیٰ سن گویا کہ ات اندر ضائع ون شی تصور یا تی پم ژور کر رات یت مز کان شریک چھ ملکیت اندر شریک چھ اثر رسوخ ام سن یہ مددگار یا ظہیر اللہ تعالیٰ ام سن مقام بلند یم سی کسی تم سن چلان ویس زصور ات اندر یا تھی جہالت ام سن پی یہ کس اوسمت ہے یم پر نماز ام پر نماز اگر یہ جہالت ہے تیل گو سفارش دار تو یم سفارش کرناو یہ گوس اکسی زمانس مز آسن موجود مگر افسوس یہ سفارش دار ونان تم قبرن مز سنگت تم پنہ پانچ تہ پتہ تم کچھ سن پی کیا یہ کر اس خطبس اندر سورہ الفرقان کی آیت یہ تصور اگر ٹھیک یہ تصور اس نعوذ باللہ من غضب اللہ اللہ تعالیٰ سن ون چھ تیل گوس آسن سفارش دار تہ زمانس مز یم سفارش کرو سہ گوس آسن امس گوس آسان سن نام عمل پتہ اگر ون اکسی زمانس مز تم آسن تمہ پتہ چھ ناممکن کنس آس کم سن نیکی پائے یہ لگ نہ پیغمبرس تہ پائے کی امس انسان سن نیت کیا توے فرمو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم انما الاعمال بالنیات اعمال کا دار و مدار نیتوں پر ہے نبی ایسن کنس نیت زانان کنس دلس پر ایسن حکم لگاوان کی حکم ایسن لگاوان کی سامہ بن زید رضی اللہ تعالی عنہ اس ساری کھٹ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یل تم جنگس مز کافر قتل تم پڑو کلمہ یہ اسامہ تیوشیا تم سن دل کھولمت پتہ وچھمت ام پٹ درسے کلمہ بس مے حس کور قیاس یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یل مے سو پتھر پو تم پٹ درسے تلوار ہن درسے کلمہ دوست چا کھول تھا دل تمس پتہ وچھ دلس مز دیکھی درسے کلمہ امیک جواب چھ پان دین اللہ تعالی یہ جواب دین محمد عربی صلی اللہ علیہ وسلم چانی بدل کی خالد بن ولید رضی اللہ تعالی عنہ سوز اکس قومس کن محمد رسول اللہ امس اس ام قومن اس خالد بن ولید پنس مالس سے سفر کران پت اس یہ امس مال کی سیت یمو اس خالد تھومت اکس کمرس مز ہو مال ہڑپ کرنے خاطر اس یمو یہ مول امس مول آزمائش گئی خالد بن ولید دس اگر تم نیرنے سے نبر تم دپ اس ترو دین تم سی کرزن کی خالد اتج ووت امس ام سات مول یاد ام لگ تلوار سی کترا یہ گو سہ قومو میون مول نبی کریم صلی اللہ علیہ وسلم بوز تم وت تھوت نس پروردگارا خالد اس ون نہ مے یہ کیا امیک ذمہ دار چھ خالد پان محمد عربی صلی اللہ علیہ وسلم پی نیت کس کیا چھ پیغمبرس تہ پی بیاکھ گو ون نسیان گو مشتی گو
بادشاہ ییسا پریشانی افسر ییسا پریشانی یہ کتان ہن تھا یاد ہے یہ تیز اس نیک یہ تیس نیک مگر ذہن مز درام یہ ہکن سہ تصور ان دشونی تصور ہند رد کور اللہ تعالیٰ یا لما بین ایدیہم وما خلفہم امی ٹکر امی جملہ سمی دعوا سر یا لما بین ایدیہم اللہ جانتا ہے ان کے پیچھے کیا ہے آئی ہم کو آگے کیا ہے ماں بھائی نا آئی ڈی ہم وما خلفہ ان کے ان کے آگے کیا ہے ان کے پیچھے کیا ہے اللہ تعالیٰ شو پہ پوچھ لوں تمس نشان گسان کی دنیا مز ہک پیغمبر تنس اندرم نبرم زن فرمو رسول اللہ صلی اللہ حوض کونسلس پہ آس یم سات اک جماعت یہ ان تمن یہ محمد عربی صلی اللہ علیہ وسلم تریش چال مگر تمن درمیان گھس پرد یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم تہ نا چھ پائی تہ پہ کیا کر بدات کھائے گو نبی ونکس سون پتہ کی سون پتہ کی البتہ استثناء سے کی چیز بوزن یہ اللہ تعالیٰ یہ ساری یا رب ما بین ایدیہم وما خلفهم مشاء اللہ تعالیٰ جہالت مشاء اللہ تعالیٰ نسیان سہ زانان پاسٹ تہ سہ زانان فیوچر دنیا کور یہ علمس مز ترقی کاش کہ فیوچر زان اللہ تعالیٰ پریت کن تمس پتہ یہ عمل کران ام پتہ کیا کر تمس پتہ یہ عمل کرن کیاز کر ام یہ عمل پیغمبر کو یہ نہیں معلوم پیغمبرن یم چیز آسان معلوم گویا کہ باطل شفاعت یم نش اللہ تعالیٰ ہن رکائے تھی کن گئے لوگ مگر دوپک امی چیز سے گسو اس اللہ تعالیٰ ہس قریب امی چیز سے گسو اللہ تعالیٰ ہس قریب یت پٹھ آدم علیہ السلام ولا تقربا ہاذہ الشجرۃ یت کلس نزدیک گزن سے ہر آو جنتس مز کل نش رکاو امیک مطلب گو دنیا پہ چی وسن تک آس خوبصورت چیز آ ساری آسن توکن دعوت دیوان بلکہ نبی سز آو خود بہرو پہ یہ توکن پہ دعوت دین سہ گو شرک توکن گزو یہ خود بہرو پہ شرکس کن دعوت قرآن سے شرکس کن دعوت دین حدیث سے شرکس کن دعوت یوتا آدم علیہ السلام ضروری اس جنتس من امی کل نش بچن تاکہ یوتا سہ بچے تیوت روزے جنتس اندر یوتا سہ بچے تیوت روزے جنتس اندر اصا یہ آزمائش تراو ون دنیا جنتس من دتی شیطان سے نسیان جنتس من ترو آدم علیہ السلام شیطان وسوس ثقوق اخ کلس نزدیک ون چھ دنیا من آزاد کی دنیا من تاو بیاکھ چیز کھڑا چون وائی اخ قریب گزن کی اج تنی بو سب الموبقات قالوا ما هنا یا رسول اللہ قال الاشراق باللہ سدو چیزوں نش کر جاؤ اجتناب یمن کن گزو نا کہین تات مز گوڈنیک تم کیا حض گئی یا رسول اللہ قال الشرق باللہ اللہ تعالیٰ سے شرک یہ آزمائش تھو اللہ تعالیٰ یس ہج جنتس مز تھون آدم علیہ السلام سوئی تھون دنیا قیامتس تان یہ کل کھڑا یہ روز تھبان وقت ات خلاف روزن موحد ات خلاف رود پیغمبر ات خلاف رود صحابہ ات خلاف رود اسلام مگر شیطانس پنی سہ تمام دنیا وسائل لاگان اف کلس سگون تاکہ اس قریب گھر روز اسلام مز خارج گھر
یس تک قریب گھ روز اسلام نبر نیران یہ آزمائی دم فرمو نبی کریم سو آسمو جادو سحر جادو اس قریب تھی گزو نکی جادو کو جادو ایک جڑ شرکس جادو ایک جڑ شرکس اندر تھی وچو شرک کتاب اس پہ توحید اس کتاب اس پہ اسلام اس کتاب اس پہ نبی اس کتاب قرآن مجید شرکچ کتاب گئی جادو اس آز پڑھنے سپر نیچرل تھوریز انگریز کڑان تم ایم اے بلیک میجک مسلمان شاید ماشی خدا سپر نیچرل کیا انسان سے زیز گمس جنات تہ گمس نش اللہ تعالیٰ تہ تو ملائک امس جنات ان برو کن امس پائی یہ ملائک ملائک کن ہک ملائک وچت وہ طاقت ہی نہیں ہے تمنا محمد رسول اللہ آسمان پہ گو پنہ شکل ظاہر جبریل علیہ السلام زمین پہ پی محمد عربی صلی اللہ پیرس پائے بس یہ جن وچان خبیز جنات پیغمبرن تس یوتھ تحمل کی پنہ شکل وچان جبریل گویا کہ چیز کیا روز تہ سپر نیچرل تھوریز ونکس عباسس تم جادو تیم قتل قتلس تہ شرکس مز جٹ قتل شرکس مز جٹ تھی وچو جہالتس مز کتہ قتل قرار عربک مشرق یل تم اسلام آو دنیا مز رکاو قتل گار توحید سے قتل غارت ہو زنا ام نش رک جاؤ ولا تقربوا الزنا انه كان فاحشة وساء ام جار کی شرک اسی من اللہ تعالی فرمالن الزانية والزاني فجلدوا كل واحد منهما 100 جلدة الزانية لا ينكح الا الزانی لا ينكحو الا زانیتن او مشرک بدکار مرد سن نکاح کران یا بدکار مرد کر نکاح امس آئے زپشن دن یا گھی آن بدکار زنان نت گھی آن مشرک گویا کم شرک تو بدکاری کھج اللہ تعالیٰ اکسی یہ بدکار زنان ناپاک یہ مشرک زنان اگر سا بدکاری کر وزانی لا ينكحها الا زانی لا مشرک او زناکار مرد اس گھ نکاح یا سن نکاح کر یا کر سو یا کر سو یا کر تمس ست مشرک مرد نت کر جناب گویا کہ امک جات شرکس ون یہ کہ اس پہ آدم علیہ السلام جنتس من کل آو تھا ممنوع ممنوع آو تھا انکار ہے اوکن گزر کی محدور آو تھا دنیا مجھے ساری خود بڑ چیز آو حرام کرنا سو کرنا شرک مگر انسان گسان سفرش ہز لالچ اسلام زن شرکس کری دل نرمائس شرکس کری اہو زاری کرنے شرکس کری رب چس فرماوان انی قریب سے قریب مگر امس برہ کن گسان کی امک باقی مسائل کیا یہ آئند کرنے بیان واخو دعوانا ان الحمدللہ